ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 1-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەندىشىم، شۇنداقمۇ يا؟ 1-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى نېمە دەيمىز؟ مەسىلەن، تۈنۈگۈن ۋەزىيىتىمىزنىڭ بېشىدا سۆزلەيدىغان بىر ئىككى جۈملە سۆزىمىزنى سۆزلىمەپتۇق، بۈگۈن قوشۇۋېتەيلى. ئېسىڭىزدە بار، 1-ئاينىڭ 15-كۈنى، 1-ئاينىڭ 17-كۈنى، 1-ئاينىڭ 19-كۈنى. 2021-يىلى. مۇشۇ كۈنلەردە دۆلەت مەجلىسى، ئاۋام پالاتا، كېڭەش پالاتا ئوخشاشلا ئۇيغۇرلار توغرىسىدا قارار ۋە ئاغزاكى بولسۇن قارار ئېلان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرىستاندا يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ئېلان قىلدى. كەينىدىن 19-كۈنىدە شۇ ۋاقىتقى ھۆكۈمەتنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، مايك پومپېئو ئۇيغۇرلارغا قاراتقان جۇڭگو كومپارتىيە سىياسىتىنىڭ قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ئېلان قىلدى. بۈگۈن شۇ كۈنلەرنى خاتىرىلەۋاتقان ياكى مۇشۇنىڭ ئالدى كەينى تۇرۇۋاتقان مۇشۇنداق پەيتتە، 12-ئاينىڭ 13-كۈنىدە ئۆتكەن يىلى ئاقسارايدا ئۇيغۇرنىڭ ئۈچ نەپەر ۋەكىللىرىنى، قىزلىرىنى قوبۇل قىلىپ، ئاقساراي ئۇلار بىلەن پىكىرلەشتى، مەسلىھەتلەشتى. ئەمدى دەيلى، تۈنۈگۈن 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىنىڭ تۆت نەپەر سېناتورى ماركو روبىيو باشچىلىقىدا ئۇيغۇرلار توغرىسىدا يەنە ئېغىز ئېچىپ، گەپ قىلىپ، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بۇ قېتىم 1-ئاينىڭ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئېچىلىدىغان قەرەللىك 4 يىلدا بىر قېتىم تەكشۈرۈش، جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى تەكشۈرۈش يىغىنىدا ئۇيغۇرلار توغرىسىدا گەپ ئوتتۇرىغا قويۇشنى، ئۇيغۇرلار توغرىسىدا پىكىر ئوتتۇرىغا قويۇشنى تەلەپ قىلدى يۇقىرىقى تۆت نەپەر سېناتور. ئويلاپ كۆرۈڭ، بۇ يىل 3 يىل دەيلى، 2021-يىلى 1-ئاينىڭ 15ى، 17سى، 19-كۈنلىرىدە ھېسابلىغاندا، بۈگۈن 2024-يىلنىڭ 14ى، 15ى ياكى 18ى. مۇشۇ كۈنلەرنى خاتىرە كۈنى دېسەك، 18-كۈنى ئەمدى سېناتورلارنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا پىكىر ئوتتۇرىغا قويۇش توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە ھەيدەكچىلىك قىلغانلىقى، ۋەتەنداش، كۆرۈۋېلىڭ. مانا بۇنى ۋەزىيەت دەيمىز. تۈنۈگۈن دېدىمغۇ، سىياسەت ئامېرىكىدا، ۋەزىيەت ئامېرىكىدا، ئامېرىكا سىياسەت بەلگىلەيدۇ، ۋەزىيەت ئامېرىكىدا، ۋەتەنداش. شۇنىڭ ئۈچۈن بىز رەھمەت ئېيتتۇق. بۇ سېناتورلارغا رەھمەت ئېيتتۇق. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ۋە كېڭەش پالاتا ئەزالىرىغا رەھمەت ئېيتتۇق. رەھمىتىمىز بەك ئاددىي، ئۇيغۇر تىلىدا ئىككى بوغۇملۇق سۆز. ئۇيغۇر تىلىدا ئىككى بوغۇملۇق سۆز، لېكىن ۋەزنى يەر شارى ئېغىرلىقىدىكى ۋەزن، ئېغىرلىقىدىكى ۋەزنى بىلەن بىز بۈگۈن سېناتورلارغا، دۆلەت مەجلىسى ئەزالىرىغا رەھمەت ئېيتىمىز. بۇ بىر ۋەزىيىتىمىز، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى جۇڭگونىڭ سىياسەتلىرى توغرىسىدا، يا جۇڭگو سىياسىتى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى يەنە قانداق سىياسەت بەلگىلەيدۇ؟ بۇنى ئالدىمىزدا كۆرىمىز، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى سىلەرگە سۆزلەيدىغان بىر خەۋەر ياكى ئادەتتىكى خەۋىرىمىز يا جۇڭگو توغرىسىدا، يەنى جۇڭگونىڭ ئىقتىسادى توغرىسىدا. مۇنداق گەپكەن، مەسىلەن، ئىككى چوڭ كىرىزىسنى ھەل قىلىش قىيىنغا توختىدى. شى جىنپىڭ ئارقا-ئارقىدىن خاتا ھۆكۈم قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 19-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر ئۆتكەن يىللىق ئىقتىساد ستاتىستىكىسىنى ئېلان قىلىپ، نىشانىمىزنى ئىشقا ئاشۇردۇق، دېدى. لېكىن تاشقىرى دۇنيا، ھەتتا جۇڭگونىڭ ئۆزىدىن ئىقتىسادشۇناسلارمۇ بۇ پىكىردىن گۇمان قىلىشقا باشلىدى، ۋەتەنداش. مەسىلەن ئالايلى، ئامېرىكا ئىقتىساد تەتقىقات شىركىتى. تەتقىقات شىركىتى دۇڭدىڭ گۇرۇھى. بۇ دۇڭدىڭ دېگەننىڭ ئىنگلىزچە تەرجىمىسى يوقكەن، تاپالمىدىم، مېنى كەچۈرۈڭلار. دۇڭدىڭ گۇرۇھى دوكلات ئېلان قىلىپ مۇنداق ھېسابلىدى. ئىستېمال، چىقىم چەكلىك بولۇپ قالدى. جۇڭگونىڭ بازىرىغا نىسبەتەن ئىستېمال ياكى چىقىم چەكلىك بولۇپ قالدى. پۇقرالارنىڭ پۇل خەجلىشى چەكلىك. شۇڭا بازاردا ئىستېمال قىلىشى چەكلىك بولۇپ قالدى. سودا تەتۈر پەرقى، مەسىلەن، ھەر يىلى ياۋروپا ئىتتىپاقى بىلەن بۇ يىل، ھەتتا ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئېلىپ بارغان سودىسىدىمۇ تەتۈر پەرق 500 مىليارد يۈەن دوللاردىن ئېشىپ كەتتى، ۋەتەنداش. ئامېرىكا بىلەنغۇ شۇ سەۋىيەنى ساقلاپ كېلىۋاتقانتى، ھازىر مەيەردە نېمە دەيدۇ؟ شۇ تەتۈر پەرقمۇ چۈشۈپ كەتتى دەيدۇ. ھەتتا سەن ياۋروپاغا ئىسمىنى ئالماپتۇ، ياۋروپا دەپ، ئامېرىكا دەپ ئىسمىنى ئالماپتۇ. بۇ يەر تەتۈر پەرق دېگەندىكىن خۇددى باشتىن ئاخىر ئامېرىكىغا قارىتىلغان تەتۈر پەرق، ياۋروپا ئىتتىپاقىغا قارىتىلغان تەتۈر پەرق. ئامېرىكىنىڭمۇ 500 مىليارد دوللار ئەتراپىدا. مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقىنىڭ 500 مىليارد دوللار ئەتراپىدا. قاراڭ، مۇشۇ تەتۈر پەرقتىنلا 1 تىرىليون دوللار جۇڭگونىڭ يانچۇقىغا كىرىۋاتقان گەپ، ۋەتەنداش. ھازىر شۇ تەتۈر پەرق ئەمدى تۆۋەنلەشكە باشلىدى. بۇ يەردە يا ياۋروپا دېمەپتۇ، يا ئامېرىكا دېمەپتۇ، تۆۋەنلەشكە باشلىدى. ھازىر يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ قەرزى ۋە يەرلىك ھۆكۈمەتلەر مالىيەسى ئىككى تەرەپتىن قىستاپ كەلدى. مالىيە قۇرۇقدالدى، يەرلىك ھۆكۈمەتنى قىستاپ كەلدى. يەرلىك ھۆكۈمەتلەر بانكىدىن قەرز ئالدى، قەرزنى قايتۇرالمىدى، قىستاپ كەلدى. بۇ بۇرۇنقى كونا گەپلەر، ۋەتەنداش، لېكىن كونا گەپ بولسىمۇ، تۈنۈگۈنكىسى تۈنۈگۈنكى ھېساب، بۈگۈنكىسى بۈگۈنكى ھېساب. ئاڭلايسىز بۇنى دەيمەن. ۋەزىيەت دېگەن شۇنداق كېلىدۇ، تەرەققىيات دېگەن شۇنداق كېلىدۇ، ۋەتەندىشىم. ئۇ بىر كۈچەش بىلەنلا ۋەزىيەت ئوتتۇرىغا چىقىدىغان، بىر كۈچەش بىلەنلا، بىر ئېغىز گەپ بىلەنلا ھەل قىلىدىغان مەسىلىلەرنى ھەل قىلىۋېتىدىغان ئۇنداق قائىدە يوق دۇنيادا، ۋەتەنداش. ۋەزىيەت دېگەنمۇ خۇددى شۇنىڭغا ئوخشاپ مۇنداق كېلىدىغان نەرسە. مەسىلەن، يەرلىكتىكى مالىيە، يەرلىكتىكى پۇل قەرز ئىشلىرى بىلەن. بۇ ئىشلار ئۆزئارا ھازىر يەرلىك ھاكىمىيەتلەرگە ئېغىر زەربە ئېلىپ كەلدى. 2023-يىلى جۇڭگونىڭ ئەمەلىي ئىقتىسادىي تەرەققىياتى 1.5%، ئالا شەھەر. 1 مىليارد 400 مىليون نوپۇسۇم بار دەپ سۆزلەپ تۇرىدىغان جۇڭگولۇق ئۈچۈن ئېيتقاندا، 2023-يىلى بىر يىلدا مىللىي دارامەت پەقەت 1.5% كۆپەيگەن بولسا، خۇدا ئۆزەڭ ساقلا، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى ئۆزەڭ ساقلا، ئاللا ئۆزەڭ ساقلا. ئەمدى بۇنى قويۇپ تۇرايلى تېخى، تېگى ئاستىدىكى ئاڭلايسىز تېخى يەنە گەپنى. 1.5% ئۆرلىدى، تەرەققىي قىلدى ئىقتىساد. 2022-يىلى جۇڭگو ئىقتىسادى 0.2%. چۈشەندىڭىزمۇ؟ 2023-يىلى جۇڭگونىڭ ئەمەلىي ئىقتىساد تەرەققىياتى 1.5%، 2022-يىلى 0.2%. 2022-يىلى جۇڭگودا تەرەققىيات دېگەن يوق. قانداق خالىدى؟ مانا، 23-يىلىغا كىرگەندە 1.5%. 2022-يىلىدا 0.5%. تەرەققىيات يوق، توختاپ قالدى سىز دېگەن گەپ. يەنە مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتامدۇ مۇشۇ دۆلەت، ھەي؟ ۋەتەندىشىم. جۇڭگو ئۆي ئىمارەت تىجارەت كىرىزىسى ۋە قەرز كىرىزىسىگە پېتىپ قالغان مۇشۇنداق كۈندە شى جىنپىڭ دائىرىلىرى ھېچقانداق بىر ئىش قىلالمىدى. يا ئۆي ئىمارەت تىجارىتى ساھەسىنى ياخشىلىيالمىدى، ياكى قەرز كىرىزىسى ياخشىلىيالمىدى. قەرزنى ياخشىلايمەن دەپ بانكا تەرەپتە تۇراي دېسە، تۆۋەندە يەرلىك ھۆكۈمەت، يەرلىك ھۆكۈمەت تەرەپتە تۇراي دېسە، بانكا بۇ قەرزنى ياكى بۇ زىددىيەتنى جۇڭگو كومپارتىيەسى ھەل قىلالمىدى، دېدى. ۋەتەنداش، ئىچكى تالاش-تارتىش ۋە دىپلوماتىيە ئۇرۇشى. ئىچكى تالاش-تارتىش دېگەندە ھېلىقى ئەمەلدارلار، ھېلىقى ھەربىي ئەمەلدارلار ھەممىسى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ يوقىتىلدىغۇ. ئەنە ئىچكى تالاش-تارتىش دېسىڭىز، ئۇنىڭدىن كېيىن دىپلوماتىيە ئاساسى چەت ئەلدىكى تالاش-تارتىش، ياۋروپا ئىتتىپاقى بىلەن سودا سۈركىلىشى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تەرەپ-تەرەپلىك، مەسىلەن، كىشىلىك ھوقۇق، سودا، تاموژنا بېجى ۋە يەنە باشقا، تەيۋەن بوغۇزى، فىلىپپىن ۋەقەسى، فىلىپپىن رايونى ياكى ۋەقەسى ئەمەس. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئامېرىكا تەرەپ بىلەن دىپلوماتىيە جەھەتتە ئېلىشسا، ئىچكى جەھەتتە ھېلىقىدەك ئېلىشتى. بۈگۈن جۇڭگودا خەلقنىڭ غەزەپ نەپرىتى قايناپ تاشتى. ئەمدى ئۇلارنىڭ غەزەپ نەپرىتى نېمە؟ قوي، ھاكىمىيىتىڭنى قوي، سىياسىتىڭنى قوي، كومپارتىيەڭنى قوي، مەركىزىي ھۆكۈمىتىڭنى قوي. ئۇنىڭ بىلەن نېمە ئىشىمىز؟ قورساق، قورساق، بىزنىڭ قورساق تويدىمۇ، تويمىدىمۇ؟ مانا مەسىلە مۇشۇ، كۈندىكى مەسىلە. كۈنلۈك مەسىلىسى، ھەر بىر پۇقرانىڭ ئويلايدىغان ئىشى. تۇرمۇش شۇ-دە، ئېنىڭ نېمە چارە بار، ۋەتەنداش ۋەي؟ ھازىر شۇڭا نىسبەتەن پۇقرالاردا غەزەپ ۋە نەپرەت قايناپ تاشتى. بۈگۈن جۇڭگودا ئىقتىساد ساھەسىدە ھەل قىلغىلى بولمايدىغان ئىككى مەسىلە. بىرىنچى، ئۆي ئىمارەت ئىقتىسادىي كىرىزىسى. ئىككىنچىسى، قەرز كىرىزىسى. مەركەزدىن تا تۆۋەنگىچە پۈتۈن جۇڭگو مەملىكىتىدە قەرز. مەيلى ھۆكۈمەتنىڭ قەرزى، مەيلى شىركەتنىڭ قەرزى، مەيلى نېمىنىڭ نېمىسى، ھەممىسى قەرز. تۈنۈگۈن دېدۇققۇ، 20دىن ئارتۇق ئالىي مەكتەپتە مائاش يوق. بۈگۈن مانا ھازىر ئىككى كىرىزىس. ئۆي ئىمارەت كىرىزىسى، ئۇنىڭدىن كېيىن جۇڭگودا نېمە؟ بۇ ئىككى ئۆي ئىمارەت كىرىزىسى، ئىككىنچىسى قەرز كىرىزىسى بۈگۈنكى كۈندە جۇڭگونىڭ گېلىنى بوغدى. جۇڭگودا ئىقتىسادنىڭ گېلىنى بوغدى. قۇتۇلالمىدى. ھۆكۈمەت قىلىپ باقتى، قۇتۇلالمىدى. تۈنۈگۈن نېمىگە ئوخشاتتۇق؟ ئاسماندىكى ساليوتتەك ۋاللىدى، ياندى-دە، كۆزى چاقناتتى، غايىب بولدى. شۇنىڭغا ئوخشاتتۇق. ھازىر ئەمدى قەرزدارچىلىق. ئۆزى ئۆزىگە قەرزدار. چەت ئەلگە قانچە قەرزى بار، بۇ نامەلۇم ھازىرغىچە، جۇمۇ ۋەتەنداش. چەت ئەل بانكىلىرىغا، مەسىلەن، دۇنيا بانكىسى، تەرەققىيات بانكىسى دېگەندەك بانكىلارغا يەنە قانچە قەرزى بار، ئۇنى تېخى ھازىرغىچە كۆرمىدۇق بىر يەردە. بۇ قەرزنىڭ ھەممىسى ھۆكۈمەت، شىركەت بولۇپ، جۇڭگودىكى بانكىلارغا قەرز بولۇپ قالغان قەرزلەر بۇ. ئەمدى بۇنىڭ كەينىدىنلا نېمە يېتىپ كەلدى جۇڭگوغا؟ ئارقىدىنلا پۇل مۇئامىلە كىرىزىسى يېتىپ كەلدى. مالىيە كىرىزىسى يېتىپ كەلدى. ئاندىن ئىشسىزلىق كىرىزىسى يېتىپ كەلدى. بىر-بىرىنى تولۇقلايدىغان كىرىزىسلار. مالىيە، ئىشسىزلىق، پۇل مۇئامىلە. جۇڭگو ھۆكۈمىتى داڭ قېتىپ قالدى. ھازىر نۆۋەتتە جۇڭگو ھۆكۈمىتى نېمە قىلارىنى بىلمەي قالدى. شى جىنپىڭنىڭ چوڭ مەسىلىسى، يەنى خاتا ھۆكۈم قىلىش. شەرقىي ئاسىيادا چوڭ دۆلەت باش كۆتەردى، دېدى رەئىس شى جىنپىڭ. ياق، باش كۆتۈرەلمىدى. شەرق ئۆرلىدى، غەرب چۆكتى، دېدى رەئىس شى جىنپىڭ. ياق، شەرق ئۆرلىمىدى، غەربمۇ چۆكمىدى. ئەمەلىيەت ھەرگىز ئۇنداق بولمىدى. ماشىنىنى ئارا يول بىلەن ھەيدەپ كېلىپ، سېنىڭدىن ئۆتۈپ كېتىمەن، ئامېرىكا، دېدى. ئۆتۈپ كېتەلمىدى، ھەرگىز ئۆتۈپ كېتەلمىدى. شى جىنپىڭ خاتا ھۆكۈم قىلدى. مۇشۇ خاتا ھۆكۈم ئارقىلىق شى جىنپىڭ ئامېرىكا بىلەن ئېلىشىمەن دېدى. ئامېرىكىغا پۇت ئاتىمەن دېدى. ئامېرىكا بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرىمەن دېدى، ۋەتەنداش. ئېلىشالمىدى. ئامېرىكا بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرالمىدى. قاتتىق مەيدان تۇتىمەن دېدى، تۇتالمىدى. مەيدان تۇتالمىدى، ئاخىرى نېمە بولدى؟ قىلتاققا چۈشتى. ئاخىرى نېمە بولدى؟ قىلتاققا چۈشتى. قانداق چۈشتى؟ قاراپ تۇرۇڭ، ھە. ئامېرىكا ئۇنىڭغىمۇ قارىماي، بۇنىڭغىمۇ قارىماي، جۇڭگونىڭ بازىرىدىن چېكىنىپ چىقتى. شىركەتلەرنى دېدۇققۇ، چېكىنىپ چىقتى دېدۇققۇ، جۇڭگونىڭ بازىرىدىن چېكىنىپ چىقتى. بىز باشتا بىر ۋاق سۆزلىگەن نېمە دېگەنتۇق؟ جۇڭگو ئىقتىسادى ئامېرىكىغا تايىنىدۇ، ئامېرىكىنىڭ بازىرىغا تايىنىدۇ دېگەنىدۇق. جۇڭگودا خەلق پۇلى دوللارغا تايىنىدۇ، دوللارنى تۈۋرۈك قىلىپ مەۋجۇت بولۇپ تۇرىدۇ دېدۇق، ۋەتەنداش. ئەنە بۈگۈن ئەمدى ئامېرىكىنىڭ ئىقتىسادىي ياكى شىركەتلىرىنىڭ ھەممىسى جۇڭگودىن چېكىنىپ چىقتى. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى بۇزۇپ تاشلىدى، رەئىس شى جىنپىڭ. يەنى جۇڭگو بۇزۇپ تاشلىدى. ئەمەلىيەت جۇڭگو ئەمەس. ئەمەلىيەتتە بۇزۇپ تاشلىغان كىشى شى جىنپىڭ. شى جىنپىڭ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ئالا پۇچۇم دېۋەتتى. تۈگىدى. ئۆزى تۈگەتتى. ئامېرىكا ئەمەس، ئۆزى تۈگەتتى ئەۋۋەل، بىرىنچى ۋەتەنداش. ئۆزى تۈگەتتى. ئەمدى ھازىر قاراپ تۇرغان تۆۋەندىكى ئىشلارغا، سۇ شاۋخېنى بىلىسىلەر، مەن داۋاملىق ئېغىزغا ئالىمەن سىلەرگە. بۈگۈن ئۇنىڭ ئىككى ئابزاس سۆزى بار، مانا ئاڭلاڭلار ئەمدى. بېيجىڭدا بارلىق رېستوران، ئاشخانىلاردا پىچاق، قىڭراق، پالتا ھەممىسىگە زەنجىر باغلاندى. شىنجاڭ جازا لاگېرلىرىنى باشقۇرۇش شەكىللىرى ھازىر پۈتۈن مەملىكەتكە كېڭەيتىلدى. قانداق؟ ئالدىرىماڭ يارەن، سىزگىمۇ بارەن دېدى. مانا مۇشۇنداق. ۋەتەنداش، تۈنۈگۈن شىنجاڭدا قىلدىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، بۈگۈن بۇنى تەجرىبە قىلدىڭمۇ ياق، خۇلاسىلىدىڭمۇ ياق؟ ئەنە كۆتۈرۈپ ئەكېلىپ ھازىر سۇ شاۋخانى. ئالدىرىماڭ يارەن، سىزگىمۇ بارەن جۇمۇ ھە. ئاشۇنى ئۇنتۇپتۇققى، ۋەتەنداشىم، مۇشۇ گەپلەرنى. ۋەتەندىن ئايرىلىش دېگەن نېمە دېگەن زۇلمەت ھە ئىنسان دېگەنگە. ۋەتەندىن ئايرىلدى دېگەن گەپ ئاۋۋال تىل مۇھىتىدىن ئايرىلدى دېگەن گەپ، ۋەتەنداش. باشقىنى قويۇپ تۇرۇڭ، ئۆزئارا ئالاقە مۇناسىۋەتلەردە ئىشلىتىدىغان ئانا تىل ئۇيغۇر تىلىدىن ئايرىلىپ كەتتى دېگەن گەپ، ۋەتەنداش. ھازىر ئەمدى ئالدىرىماڭ يارەي، سىزگىمۇ بارەي. مانا كەلدى. ھازىر پىچاققا غۇلۇپ سېلىش، زەنجىرلەش بېيجىڭدا كەلدى. ئاندىن جۇڭگو ئەمەلدارلىرى خەجلەيدىغان پۇلمۇ قالمىدى. ھەم بۇنى يوشۇرالمىدى. بۈگۈن جۇڭگو ئەمەلدارلىرىمۇ يوشۇرالمىدى، ھۆكۈمەتمۇ يوشۇرالمىدى. جۇڭگو ئەمەلدارلىرى خەجلەيدىغان پۇل دېسە، سىز ھېلىقى، سىز بىلەن بىزدەك 10 كويچەن، 20 كويچەن ياكى 2 دوللار، 3 دوللار خەجلەيدىغان قائىدە ئەمەس، ۋەتەندىشىم. بۇ جۇڭگو ئەمەلدارلىرى دېگەن بىر ئولتۇرۇشىدا 1 مىليون، 2 مىليون، بىر ئولتۇرۇشىدا بىر ئۈستەل تاماق 400 مىڭ، 500 مىڭ. كۆردىڭىزمۇ؟ مۇشۇنداق خەجلەپ ئادەتلەندىغۇ. مۇشۇنداق خەجلەپ كەلدىغۇ. ھازىر بۇ يەردە جۇڭگو ئەمەلدارلىرى خەجلەيدىغان پۇلمۇ قالمىدى دېگەن گەپ، 400 مىڭلاپ، 500 مىڭلاپ، مىليونلاپ خەجلەيدىغان پۇل تۈگىدى. ئەمدى بۇ پۇلنى پۇقرالارغا ئوخشاش 10 يۈەندىن، 10 دوللاردىن خەجلەيدىغان ھالەتكە چۈشۈپ قالدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمدى قاراڭ، پىچاققا غۇلۇپ سېلىش، پالتىغا غۇلۇپ سېلىش، زەنجىر سېلىش، قىڭراققا غۇلۇپ سېلىش، زەنجىر سېلىش، بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ، ۋەتەنداش؟ سىزگە. ھازىر جۇڭنەنخەي ۋە شى جىنپىڭ گۇرۇھىنىڭ سەزگۈسىدە پەيدا بولغان ئالامەتلەر، تەھدىت، جەمئىيەتتىن كېلىۋاتقان تەھدىت. نېمە تەھدىت ئىكەنلىكىنى ئېيتىپ بېرەلمەيدۇ جۇمۇ. لېكىن جەمئىيەتتىن يېتىپ كېلىدۇ تەھدىت دەپ ئويلاۋاتقاندا، ئەمدى بېيجىڭدا رېستوران، ئاشخانىلاردا پىچاقلارغا زەنجىر سالدى، ۋەتەنداش. ئەمدى يەنە ما خەۋەرگە قاراڭ، سۇ شاۋخۇانىڭ خەۋىرى. شى جىنپىڭ بۇيرۇق چۈشۈرۈپ، جۇڭ نەنشەننىڭ ئوغلىنى قولغا ئالدى. بۇ جۇڭ نەنشەن دېگەن ئىسىم مېنىڭ ئېسىمدە قېلىشىچە، ۋەتەنداش، ھېلىقى ۋىرۇس ئاپىتى تارقىغان ۋاقىتلاردا جۇڭگودا شۇ ۋىرۇسقا مەسئۇل سەھىيە مىنىستىرلىكىنىڭ بىر ئەمەلدارى بۇ دەيمەن، شۇنداقمۇ دەپ ئويلايمەن. ئەمدى ھازىر ئۇنىڭ ئوغلىنى قولغا ئالدى دەيدۇ. بۇنداق دېگەن تۈنۈگۈن بىز سىلەرگە ئېيتقان خەۋەر نېمە؟ ئۆلۈم نىسبىتى 100 پىرسەنتكە يېتىدىغان ۋىرۇس ئىشلەپچىقاردى جۇڭگو دېگەنتۇق، شۇنداقمۇ؟ مانىڭدا سۇ شاۋخۇا بىر نېمە دېمەپتۇ. ئېھتىمال جۇڭ نەنشەننىڭ ئوغلى ئاشۇنى پاش قىلىۋېتىش ياكى ئېغىزدىن چىقىرىۋېتىشكە مۇناسىۋەتلىكمۇ قانداق بىلمىدىم. مېنىڭ ئېسىمدە قېلىشىچە بۇ جۇڭ نەنخەن دېگەن دەل ئاشۇ ۋىرۇس دەۋرىدىكى جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى. بۈگۈن شۇنىڭ ئوغلىنى قولغا ئالدى دەيدۇ. شۈ جيايىنغا ئۆلۈم جازاسى بېرىلدى. بۇ ئارتۇقچىمۇ قانداق؟ شۈ جيايىن دېگىنىمىز خېندا شىركىتىنىڭ باشلىقى ئىدىغۇ، ۋەتەنداش. خېندا شىركىتىنىڭ باشلىقى ئىدى. ھازىر بۇ يەردە سۇ شاۋخۇا دەيدۇ. شى جىنپىڭ قانۇن ئارقىلىق ھازىر شۈ جيايىنغا ئۆلۈم جازاسى بەردى دەيدۇ. بۇ گەپنى كۆرۈڭ ئەمدى، ھە؟ بۇ گەپنى كۆرۈڭ ئەپەندى. تىجارەتچى. ئۆلۈم جازاسى بەردى دەيدۇ. جۇڭ نەنخەي مۇنداق پەرەز قىلدى ھازىر دەيدۇ. باي باش دېگەنمىتۇق؟ مەملىكەتلىك داۋالغۇش ۋە تەۋرەش نۇرغۇنلىغان ئادەملەرنىڭ سەۋەبسىزلا سىرلىق ھالدا ئۆلۈپ كېتىشى. جۇڭگودا مۇشۇنداق بىر ۋەقە چىقىدىغان ئوخشايدۇ جۇمۇ. ئۆلۈپ كېتىشى مەملىكەت بويىچە داۋالغۇشنىڭ، مەملىكەت بويىچە تەۋرەشنىڭ پىلتىسى بولۇپ قالىدۇ ۋە باشلىنىشى بولۇپ قالىدۇ. سۇ شاۋخۇا، يۇتۇب، بۈگۈن 1-ئاينىڭ 20-كۈنى. 1 سائەت ئىلگىرى. ئاشخانىلار، رېستورانلارنى دېدۇق. ۋەزىيەت دېدۇق. جۇڭنەنخەينى كۆرسىتىپ بەردۇق. ھېلى ۋەزىيەتنىڭ ئالدىنى ئالماقچى، بىر نېمىدىن ئەنسىرەۋاتىدۇ دېدۇق. ئەمدى بۇ يەرگە كېلىپ سۇ شاڭخۇا نېمە دەيدۇ؟ پۈتۈن مەملىكەت بويىچە داۋالغۇش ۋە پۈتۈن مەملىكەت بويىچە تەۋرەش. بۇنىڭدىن ئاۋۋال سەۋەبسىز، سىرلىق ھالدا نۇرغۇن ئادەملەر ئۆلۈپ كېتىدۇ دەيدۇ. بۇنىڭغا بىر نەرسە كەلتۈرمىدى. يەنە بىر قايتا ئاڭلاپ بېقىشىم كېرەك، ۋەتەنداش. ھازىر بۇ جۇڭگونىڭ ۋەزىيىتى دەپ چۈشەنسىڭىز بولىدۇ، ۋەتەنداش.